نوشکی کلی مینگل آن فرمائش کرینو میر مصطفی مینگل، عاصم جان مینگل، قدرت فراز۔ کلی درزیچہ آن شکیل اختر مینگل، حفیظ عادل مینگل، جاوید فضا مینگل اور رشید ہمدم، قدرت فراز، سیف ثاقب، علاؤالدین مینگل، ملک شاہ، رمضان مینگل، قاسم اسیر مینگل، بشیر مینگل، خلیل چیتا، ہدایت دکاندار۔ اور زاروچہ آن فرمائش کرینو ندیم مینگل، الطاف مینگل، شریف مینگل، ملوک مینگل، چنکا سدیر، چنکا عتیق۔ زیب دا بیگانہ انگا شار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ زیب دا بیگانہ انگا شار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ یاد بریس تو است بریک لار ٹی۔ تینٹ ایہن یاد ننے کپیسہ نی، نن برین خلق آ نن تون ملپیسہ نی۔ تینٹ ایہن یاد ننے کپیسہ نی، نن برین خلق آ نن تون ملپیسہ نی۔ قیدی ان گیسو تا ننا تار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ زیب دا بیگانہ انگا شار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ یاد بریس تو است بریک لار ٹی۔ تینا مغروری تے مچے کم کرک، بے وفائی کیسہ تو مہر ہم کرک۔ تینا مغروری تے مچے کم کرک، بے وفائی کیسہ تو مہر ہم کرک۔ جوان if the وڑ کنا سا پیار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ جوان if the وڑ کنا سا پیار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ زیب دا بیگانہ انگا شار ٹی، یاد بریس تو است بریک لار ٹی۔ یاد بریس تو است بریک لار ٹی۔ اور خاص کر سکندر ساسولی نا فرمائش ءِ۔ نے ننا مری کہ چرمان بفک، فون اس ہم پردیس ئنا کنڈان بفک۔ فون اس ہم پردیس ئنا کنڈان بفک۔ نے ننا مری کہ چرمان بفک، فون اس ہم پردیس ئنا کنڈان بفک۔ دے و نن اختہ ہر سنگار۔ سما ءِ جوان ننا فاروق فضل۔ لکھنا مجبوری آ لیکن غزل۔